حافظه القدر خصو فيك فهمتي ديجا بدات كيشغل غير زعما في بالك دير تاع الجزائر وتاع تشيلسي ما ديرش قدام الصوت لا سقت معاها بعد الوقت معاها قلت واش وصل لي صباح الخير معك انا وانا بدي ازيد Thank you.
Es klingt obligatoire. Là, elle est belle. Elle est belle. Elle est belle.
gare de Champenay, le port du masque est obligatoire.